اڇا سنينا گهڻا ماڻهو جيڪي ايندا آهن ميڊيا ۾ ايندا آهن ته پنهنجو نالو ٻيو رکندا آهن تون پنهنجو نالو ڇا رکيو يا اهو ئي تنهنجو نالو؟ نه نه الحمدلله منهنجو ڇٽي جو نالو سنينا علي ئي آهي ۽ منهنجو ميڊيا جو نالو به اهو آهي منهنجو اين آء سي جو به نالو اهو آهي منهنجو پاسپورٽ جو نالو به اهو معنيٰ منهنجو ريئل نيم ئي سنينا آهي منهنجو ڪو به مائٽن لڳي ٿو سوچي سمجهي رکيو ته هي ڇوڪري ميڊيا ۾ ويندي نالو ايڏو خوبصورت رکو. منهنجي امي منهنجو نالو رکيو هو ۽ بس شڪر آهي الله سائين جو ته منهنجو پيدائشي نالو اهو آهي منهنجو ڪو ناهي ته گهر جو نالو ٻيو آهي اڪثر ائين ٿيندو آهي ته ميڊيا تي مان کي گهر ۾ ڪلمو ئي ڪلمو ئي ڪندا آهن پر هتي وري مان ماسي ووهرا آهيان ته گهر جو نڪ نيم وري ڪلمو ئي آهي. منهنجو گهر جو نڪ نيم مس آهي ۽ مس جي ها مان ننڍي وڏن جي پنهنجي جي مس آهيان ۽ اونئين سنينا منهنجو ريئل نيم ئي سنينا آهي. اڇا زبردست ڀلا ميڊيا ۾ جڏهن توهان اچڻ چاهيو پيا ته ڪير ڪنهن کي ڏسندا هئو ته يار هي جيڪو آهي اهو ماڻهو ميڊيا ۾ آهي اهو ڀلو آهي اهو مونکي وڻي ٿو ائين. کوڙ سارا آرٽسٽ پنهنجي انڊيا پاڪستاني جيڪي به اداڪار آهن ننڍي لاء کان وٺي جيئن ڏسندا آهيون ته سڀئي وڻندا هيا خاص ڪر ڪي جيئن فلم اسٽار سائما آهي ريما آهي ۽ انڊيا تي ريکا شري ديوي جوهي چاولا منهنجي موسٽ فيوريٽ ۽ انهن کي جوهي جي ڏسندي معنيٰ تون وڏي ڊائي هارٽ فين آ. بلڪل ائين ئي آ. واه واه. ڇو جو مونکي ڏاڍي وڻندي آ اڄ تائين به وڻندي آ. جوهي ٻڌين ٿي؟ سنينا توکي ليڪ ٿي ڪري پئي. ۽ ڪڏهن ملجانء سهي مون سان زندگي ۾ ۽ خواهش آ اها زندگي جي ۽ انشاء الله مولا چانس ڏنو ته ضرور ملاقات ڪبي. چئين ته ڪال ڪري ملائي ڏيان توکي. اهو ته ڪم ڪر مان ته خبر ٿي مانجهه ته اهي معنيٰ اهي سڀ مانجا ڀاڻيجا ڀاڻيجون آهن. اڇا. اهي جوهي شيوئي اهي ته مان انهن کي تڏهن ڪو سڃاڻان جڏهن ميڊيا ۾ ئي نه ها. اوهو. اسٽرگل ويچارا ڪندا ها پوء مان مان رهندي مان پاڙي ۾ پوء مان چوندي هيسان ابا تان هاڻي اسٽرگل ڪيو ٿا پيا تان وٽ اگر ماني داني ناهي ته مان موڪليان مان ڏاڍا سٺا کاڌا پچائيندي هيس نه هاڻي ته عمر کائي وياسي سنينا. ها بلڪل. عمر هاڻي ڏسين ٿي پئي ته رت ماسي تون مون کان به ننڍي آن کوڙ ننڍي آن تون ڇو ائين چئين ٿي. اهو ئي ته مان ٻڌڻ چاهيان پئي اهو ئي ته مان ٻڌڻ چاهيان پئي. Good good.